قوما سلام علیکم. شما هر دو خوبید؟ قومایی که توخ منه ویدیو را هم سلام منم. ایگو 4، 4.5 ماه موشه که ما ویدیوی علی محمد که از میراموره، بخشش شم جور کددم و شمو از غیرت خو، از همت خو، از اخلاص و صداقت خو کمک کدین. اینه بچه کاکای شی د پالوی شی شیشته، د خانه بچه کاکای خو. دیگه تا بالی بچه کاکای شی موگه تقریبا قد پیسه که است اول اول پیسه خود ما بود خرج کدم، 5.5 لک روپیه شده نه. دیگه ما تازه بچه کاکای ما یک 60,000 روپیه رایی کده. خود شی هم اگرچه مریض، خانه پدر شی آباد، دیگه از بس که احساس داره نه. ما یال تازه قد شفق لالی خو گفتم، گفتم اینی کارایی که ما منم یک خوبی شی اینیه که فرق جاغوری، دیزنگی، دیکنڈی، بیسود، ای زیلا ره از بین برده. دیگه هیچ دار کسته فرق نیه منی شی نه. دیگه اینالی اینی لالی ما که الان ما از خود شی پرسان کدم، شکر حال شی قدر خوب شده، نان مان مخره، پیچکاری شی ختم شدن. چند پیچکاری کدی؟ شش پیچکاری. شش پیچکاری کد، هر پیچکاری شی قد دوای شی 1، 1.5 لک روپیه مصرف موشد. دیگه اینالی کسته تازه د لیزر رسیده. هفته 5 روز ایره لیزر منه، از 5 روز که استه 75,000 روپیه می‌گیره. دیگه ما فقط امی ره دوباره د یاد شما میدم که قوما توخ کین، شما که د خارج کار منین، امو تر هم بله یک بلوک چیزا پیسه مصرف منین. آزره د ای روزا بدبخت‌ترین مردم دنیا آزره یه، د وطن جای ندره، اینجی که ما اسناد ندره، مشکلات زیاده، روزگار نیه، گرانی شده، کار پیدا نموشه. لیکن شمو لطف کدین، کم کم پیسه که رایی کدین، امزو پیسه یعنی مرتکه جور شده، د امید خدا را زیاد خوب شده. دیگه 28 لیزر منه، هر هفته لیزر شی 5 روزه، د امو 5 روز کسته ازی 75,000 می‌گیره. دیگه اینالی هم اگر دیگه پیسه د کار شد د آخرا، خو ما قد شمو تماس می‌گیرم. اگر د کار نشد، از بیخی شم که پیسه رایی کدین، از طرف خود علی محمد، از طرف شفق، از طرف خود خو تشکری منم و بلده بیخی شم دعا منم که پروردگار عالم شمو را د وقت خوش نگاه کنه، جان اولادای شم جور بشه، از خود شم جور بشه. دیگه شفق لالی ما اگر یگو چیز گفتنیه. ما هم از خیرین بسیار اظهار سپاسگزاری و تشکری می‌کنم. شما بسیار خیلی محترما کمک کدین، همکاری کدین، یعنی یک آدم نجات دادین از مریضی، از سختی، از مشکلاتی، یعنی خطر بسیار 100% داشت. باز بسیار تشکری و سپاسگزاری می‌کنم. تشکر از همه خیرینی که با قد از ما کمک شدن. علی محمد، یگو چیز موگی؟ تشکر، تشکر از همه دوستا، تشکر مونم از کلگی. سلامت، خدا تو را شفا بده انشالله. آمین، آمین. خدا تمام قوما دوستا را که کمک کده، تمام شما را از هر قسم ناجوری و تکلیف دور نگاه کنه انشالله. سلامت بشین بیخی شم. بخیر.